عليكم ورحمه الله تعالى وبركاته. نتمنى ان شاء الله تكونوا بخير وعلى خير. اليوم ان شاء الله جبت لكم واحد البيتزا اكسبريس، يعني بحال تاع المطاعم، كتجي رائعه جدا. Bonjour et bienvenue dans ma chaîne. Aujourd'hui, je vous propose une pizza express prête dans 40 minutes à peu près, vite fait, bien fait. Une pizza comme les restaurants. كتجي رائعه البيتزا ديالي، نتمنى ان شاء الله تعجبكم. كما راكم تشوفوا كتجي كما المطاعم، واحد لاباط كتجي رائعه جدا. فهنا غادي نحتاجو، انا غادي ندير واحد 3 بيتزا، ندير 3 تاع البيتزات كبار، يعني على حساب كيلو د الفرينه. هنا كما راكم تشوفوا غنحتاج كيلو د الفرينه، ملعقه صغيره تاع الملح، ملعقه ونصف كبيره تاع الخميره تاع العجين، وغادي نحتاج ملعقه ونصف من السكر، لي زيرب دو بروفونس وزيت الزيتون. En premier temps, je prends 4 cuillères à soupe de farine. Je mets la levure chimique et je mets le sucre. Je vais mettre un peu d'eau. Je mélange bien et je vais laisser à peu près 10 minutes. 10 minutes, 12 minutes. Je vais laisser de côté. هنا كما راكم تشوفوا الطريقه الاولى، الحاجه الاولى اللي غادي ندير، غادي ناخذ واحد 4 تاع الملاعق تاع الدقيق، وناخذ السكر ديالي، ونخبر خميره العجين، وغادي نغطيهم على هذا الشكل، وغنخليهم يخمروا واحد 10 دقائق حتى ل 12 دقيقه. هنا كما راكم تشوفوا بعد ما خليتها شويه خمرت لي هذيك الخماره ديالي. هنا غادي ندير 500 مليلتر تاع الماء، غادي ندير نصف لتر تاع الماء، وغادي صافي نبقى ندير الدقيق ديالي حتى تمسك لي العجينه، ونزيد لي زيرب دو بروفونس، ونزيد زيت الزيتون. Après la première opération, je commence à rajouter ma farine petit à petit. Je mets l'huile d'olive et je mets les herbes de Provence comme ceci. Après je vais mettre à la machine. هنا من بعد ملي ندير الدقيق ديالي غادي نديرها في الماشين شويه تعجن لي لاباط ديالي. هنا كما راكم تشوفوا هي لاباط ديالي من بعد ما عجن. Maintenant je prends ma pâte et je mets sur mon plan de travail comme vous voyez, et je vais mettre des boules de pizza. Moi je vais préparer 3 grandes pizzas. Si vous voulez faire des mini pizzas, vous pouvez. Là c'est bon, je couvre ma pâte et je vais la laisser 30 minutes. هنا غادي نجمع لاباط ديالي تاع البيتزا، نغلفها ونخليها غير 30 دقيقه. هنا كما راكم تشوفوا راه ضعف الحجم ديالها، 30 دقيقه فقط. Là je prends ma pâte et je vais mettre des boules de pizza. هنا غادي نقطع البيتزا ديالي على هذا الشكل هذا. ناخذ الرولو ديالي ونصاوب البيتزا ديالي. Là je prends le rouleau et je forme la pizza. Mon four est déjà prêt, je les mets à 180 degrés. المهم بالنسبه لافارس واش نديرو في البيتزا، نتوما احرار ديروا فيها سكو فو فولي، سوا بيتزا 3 فروماج، بيتزا او ليغوم، بيتزا او طون. انا هنا غادي ندير بيتزا نديرها بلي ليغوم، وندير بيتزا او طون. هنا كما راكم تشوفوا غادي نجمع هذوك يعني الجوانب كامله نجمعها، يعني فريمون باش تجي بحال تجي على شكل يعني المطاعم، كتجي رائعه. لا كوم فويي جو في سيت اوبيراسيون. Franchement, vous allez faire une pizza comme les restaurants. Je pique avec la fourchette. هنا نتقبل البيتزا ديالي بلا فورشيت وندهن الجوانب بالزيت. Là j'étale avec de l'huile de tournesol les alentours de la pizza. Je prends ma sauce tomate. Moi ma sauce tomate, j'ai pris une purée de tomate et j'ai mis les herbes. Vous mettez ce que vous voulez. Je mets du fromage. هنا درت صلصه تاع طماطم، درت فيها الاعشاب المنسمه، خديت هنا الفرomage، وغادي ندير انا الفلفل الاحمر والبصل والشامبينيون او الفطر. Là moi je vais mettre du poivron, je mets du champignon et je mets de l'oignon. De toute façon vous avez le choix ce que vous voulez comme farce، عندكم الاختيار الكامل، كل واحد واش يبغي يدير في البيتزا ديالو. وندير البصل على هذا الشكل هذا. انا غادي ندير وريقات تاع البازيليك او ديال الحبق. Là je mets des feuilles de basilic. Je prends ma deuxième pizza que je vais faire au thon. هنا ندير البيتزا الثانيه نفس الشيء
ونديرها انا غادي نديرها بالطون على هذا الشكل. ندير الفرomage غابي. فرانشمون جربوها هاد لا بيتزا، فهي فيت في بيان في، سريعه وما تاخذناش الوقت بزاف. سيت بيتزا يي برون با بوكو دو طون فرانشمون اي تري تري فاسيل ا رياليزي. هنا ندير الطون ديالي، هنا جو مي دو طون et après je mets les herbes. À la fin je mets les herbes et n'oubliez pas de mettre des gouttes de l'huile d'olive, c'est très important. هنا ديروا قطرات من زيت الزيتون في الاخير، فكتجي البيتزا ديالنا رائعه جدا. كما راكم تشوفوا البيتزا ديالي ها هي اللي درتها بالخضر، كتجي روعه. بالنسبه للسمك ديال البيتزا انت اختياري، عندكم بغيتو ديروها رقيقه ولا ديروها غليظه، كل واحد وكيبغي. pour l'épaisseur de la pizza vous avez le choix. Vous voulez fine ou épaisse. Franchement une pizza très très délicieuse. هذه البيتزا ديالي تاع الطون كذلك. نتمنى البيتزا ديالي تاع اليوم تعجبكم وتجربوها. لما لا، الا عجبكم الفيديو ما تنساونيش بلي لايك. دمتم في